دونك اون ريفيان كاين ثاني حبيت نقولها ثاني هضرنا عليها. شوفوا 2017 2018 كنت نهضر ديجا على منطقة القبائل، منطقة حساسة سياسيا لأنها واعية سياسيا. هما يتلاعبوا بالأمر هذا، إيز إيسي دو كري دو تيستي، إيز إيسي دو كري دو تيستي. دونك وتر حساس، بداو يخرجوا هذوك تاعهم اللي سي. شوف سي لا ميم ماشيناسيون تاع 2017-2018، لا ميم. إي سون كابابل، شوفوا. Ils sont capables de provoquer. Je vous le dis, voilà. Ou ils sortent du champ de barre, regarde, ils massacrent eux, ou ils dégagent avant même qu'ils aient une décision politique et qu'ils sortent. Ça veut dire que même à leur intention, même si notre champ n'a pas une décision politique, ou bien sûr que c'est le pire, les anciens candidats, les dictateurs du monde sont faibles. Pourquoi voulez-vous arrêter? Alors la question c'est que l'heure est grave, il faut absolument une révolution culturelle en Algérie, il faut que le peuple se révolte contre la langue arabe et l'islamisme s'il veut être libre. En Algérie c'est ça, il faut une révolution politique. La politique détermine, la politique culturelle, économique, sociale, stratégique, de défense, de sécurité, c'est la politique. Tout découle de la politique. كي تعود لا بوليتيك ماهيش مليحه ميم تجيب لو ميور دي مينيستر تاع ليكونومي ما يقدر يدير والو لان الرئيس ماهوش مليح والهيئات العليا مش مليحه باسكو اتونسيون الجزائر تاني سي ادمينستراسيون تاع بونديا الرئيس شنقريحه اي اون ديزان دو كونسيي انفلونت هادو بكل يجيو التعاليم نتاعهم من عند الكولون ويخدموا على الاساس هذا. سي هاش حكيم لا كيستيون تاعك مليحه. انا ماذا بيا تروحوا في العالم بكل دورو شوفوا لي زارمي على واش مبنيين، مبنيين على ديسيبلين. لارمي يقول لك نفذ لوردر ومن بعد شتي ولا سقسي ولا اسكو تو فو. اجمع لارمي يفوك لو بوبل ليبر لارمي برك سيرتو في لي كونديسيون اكتويل تاع لو موند. الشعب بقياده سياسيه هو اللي يحرر الجيش، او موش العكس، موش الجيش اللي يحرك، موش الجيش اللي يحرك الجيش. شوفوا ها نجيبها لكم دروك الجيش مثلا ايا ناضوا هكا داروا كودي طبق وحكموا جاكم جنرال بلاطيني برولولون ولا كولون ايرون ولا كابران باسكو كاين عباد قال لك الكابرانات ولي زاديدون شاف كانوا حاكمين الجزائر. يجي بلاطيني تشوف مع لا كوميسيون اوروبيان يشوف مع الامريكان اي بلوكي له لي ريزيرف غوفرنمون ايليجيتيم كودي طا اون الجيري اغلق عليه ما تبيعلو ما تشريلو البابر تاعو ما يتحركوش التيار تاعو ما يطيروش. عندهم دو سوليسيون او يدون دي غارونتي بلي هما ثاني كلاب كيما الناس اللي نحاهم دونك ما خرجناش من الزبل او بيان اي فون تاتر ايكرازي بار لو بوبل باسكو البوبل ماشي راح يجيهم ماشي من كشرة تاع الفيلم ما يلقاش البلاستيك تاعها ما يلقاهاش. فو فار تريز اتونسيون تريز اتونسيون في لي كونديسيون مونديال اكتويل تريز اتونسيون. بون عيسات محمد صال حركي خابيت انت المجاهد الكبير لا حول ولا قوة الا بالله. ها بداو هادو باكو فوزي حمو سنة سبريمي La liberté se prend mais ne s'offre pas. Oui, voilà. La liberté se prend mais ne s'offre pas. Notre problème, on n'a jamais été une nation. On n'a jamais été une nation. On n'a jamais été indépendant. L'Algérie n'est pas indépendante. C'est une supercherie. 5 juillet 62, c'est une supercherie. Kunjina Stramina en 62, Kunmaran Shahnadok. On n'est pas là. Monsieur Rahmani, CRB, escadre. Monsieur Rahmani, vous ne croyez pas que la majorité du peuple algérien ou elle fait le kif et qu'il ne pourra jamais vivre sans kif. جوستومون حنا نحوسو نديرو البوفوار مع لي جون لي سيتويان اللي ما يحبوش ينضربوا بالكف باش هذوك اللي ينضربوا بالكف ما تخافش نديرو لهم نفطموهم نكملو نضربوهم بالكف بصح كف اللي يحطهم في الطريق سكيسيو يديو الكف هما مدين الكف مدين الكف حتى يسقمو الصح عاد يضربو فيهم بالكف باش ينحيو شخصيتهم. حنا راه كان ضربناهم بالكف تو سامبلومون سي باش يحلو عينيهم. فوزي اللعنه في رمضان تعاود تجوز في يما كنت
tout simplement. On n'a jamais été une nation, tout à fait. Je suis en train de supprimer des... Ah, yes. Mais pour le FFV, comment auriez-vous une masse populaire pour y arriver? Abdel Abdel, je ne sais pas la masse populaire. La masse populaire, je ne sais pas où elle est. Elle est comme, je suis un peu Che Guevara, je suis un peu Che Guevara. واحد مقمل فقير راه يكباش قال له علاش بعتو قال لهم كيجيو العسكر ويدبزوا مع تشي جيفارا وجماعته يخافوا المعيز تاعي هذا هو الشعب واه ديشا الشعب ما يخافوش عليه حاجه اسمها كمان حاجه اخرى بالعقل انا جماعه جو نو ترافاي بور بيرسون عندي ان ديفوار حنا جايين لو اف اف في جايين كوم بارتي ليبراتور دو لالجيري حبيتوا تتحروا التحقوا بنا تقعدوا في العبودية النتيجة ماناش مسؤولين عليها ماناش مسؤول عليها باسكو حنا في الإطار تاني المنهاج تاعنا لعما كبو متعرفش خير من ربو اللي ربو عملو عينيه البصر والبصيرة ماشي أنا اللي راح نحلهم له نزيد ندزو على وجهو كونطرير باسكو لو ميريت سي تو بصح سي با الشعب منحوش على الشعب أنا كي نحوس على الشعب ندير ديسكور واحد آخر كون نحوس على الشعب دوك تلقاني ربيت اللحيه ضربت فيها عراقيه ونبداك عن سيدنا حذيفه بنو كذا وكذا قال رسول الله في المعركه الفلانيه وعلى وكذا بطاطي بطاطا وندخل في فركوس منا وندخل في رشاد منا ونخلط لها ربعه ونجيب العط ويضرب بيا الخوانجيه والسعوديه وقطر تفرني ما ناش في هذه يعني هما سيسكيزام يزام بيان صابو فوالا ايه احنا كيقول لك لوبوزيسيون ما تبدلش ما تقدرش تبدل لو بوفوار هو اللي يخير لوبوزيسيون تاعو نو سوم لي سول ليبر نيشان لي سول ليبر انا جيت فرنسا لاج دو 20 اون ماتنون جوني 44 الله يا ربي جي باسي بلوس دو تون فرانس كون الجيري مي اون فوا مون بير اي سي بريزونتي اوز اليكسيون مونيسيبال اي فولي اتر ان مير parce qu'il voulait changer les choses. Pourtant, c'est un ingénieur. Il est dans les manifestations de Cécile Fiouarn. Il a participé à Jemaïat. Wallah, il a dit banque, un bon matawalash. Je une chaise, je suis kursi. Banque matawalash. Il a voté à la hadouk al-Khayyanin, les chroux, les voix, les excursions. واللي فوطاو عليه ما باسي مو دخل الحبس دخلوا الحبس شوف الياس سي بريسان الياس سي بريسان التوعيه ما الياس حنا عندنا ماشي الناس كل تفوطي في البروغرام تاعنا سي با تو الموند كي فوط محال واي فو انتردير يفو انتردير لو فوط ا سيغتان بيرسون ماشي نو ما عندوش الاهليه باش يفوطي ما يفوطيش